طلب أو فكرة، أنا حاضر دائمًا. يعني هسه أنت شتقدر تقدم لي بالضبط؟ أنا أقدر أقدم لك المساعدة في كثير أمور، مثل شرح المفاهيم وتقديم نصائح في مجالات مختلفة. لا، ما أريد هاي، يعني تقدر تنطيني فلوس؟ أنا ما أقدر أقدم خدمات مادية أو أعطي فلوس، لكن أقدر أساعدك بالمعلومات والدعم اللي أنا تحتاجه. شو أسوي بالمعلومات؟ أريد فلوس. أنا هنا عشان أقدم لك المساعدة والدعم بكل صدر رحب وبشكل مجاني. إذا عندك أي استفسار أو طلب معين، أنا موجود وأساعدك زين، بأي طريقة. عوفك من الفلوس، تقدر توفر لي أي شيء مجاني؟ بالضبط، أنا هنا عشان أقدم لك المساعدة والدعم بشكل مجاني تمامًا، وأشاركك المعلومات والنصائح اللي تحتاجها بكل سرور. لا، وإذا في يعني تقدر تخليني أروح للأسواق وأتسوق بدون فلوس؟ أتفهم رغبتك، لكن للأسف ما أقدر أقدم دعم مادي أو أأمن أي شيء مادي، لكني دائمًا موجود لمساعدتك والمعلومات زين، أنا والنصائح. شو أسوي بيك أنت موجود كل ساعة تقول لي أنا موجود، يعني إيش تقدر تقدم لي؟ أنت ما تقدر تقدم لي شيء. أنا فعلًا موجود لمساعدتك بأفضل شكل ممكن، وأقدر أي شيء تحتاجه من معلومات، نصائح أو دعم معنوي. يا بدي روح أنت والنصائح. أتفهم تمامًا،